قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو معلوم بو حق کہ، حق کہ کیتیں، حق بلائیں چیزے منی عزیز۔ مصیبت ہمیش کہ ما حقا پجارگے کوشش نہ کناں، ما حقا را گندگے کوشش نہ کناں۔ سمجھتے نا؟ وقتی کہ ملا داد اللہ، آئی چک ملا نور محمد، سمجھتے نا؟ ای زامران مردمی بی، تو ای 20 سال نوجوان بی، پتے کرا وانیت، زگری نوجوانی پتے کرا وانیت، آ ٹیما فارسی دور بوتا، ای نو مرچا انگریزی دور اتکا۔ تو ای پتے کرا وانیت وتی او، مطلب اشیں کہ پدا حق تلاشا قرآن وقتی کہ وانی گو مانا ہاں، وتی پتا را گوشی، ابا، ای جو زگریت کتاب و گپاں، ای منی سمجھا ڈنا، قرآن ای وڑ گوشی، ادا ای وڑیں۔ پتا وت کو، وس کو سمجھائیں کہ تو زگری ملائی ہے، تی بلائیں عزتی، تی شانی، باندا تو اے منی جاگا، تو منی ہم نشین بے، تو منی مطلب اشیں کہ منی جانشین بے، تو چچی گپ جنے وتی مستقبل خراب کرنے۔ گوشتے، ابا، ای مستقبل من نہ لوٹی۔ تو ہمیں چوک کلمہ وانی، ملا نور محمد، مولوی نور محمد، اور روتے ہندوستان ءَ، نوک دارالعلوم دیوبند، نوک ہمیشی وتی جوانی توکا بی، یعنی نوک ہمیشی، یعنی ادا علم بلائیں تواری بی، باقاعدہ بلائیں بلائیں عالمانی کرا، حضرت مولانا انور شاہ کشمیری وڑے مردمانی کرا، حضرت مولانا حسین احمد مدنی، اور حضرت مولانا مطلب اشیں کہ ایدگہ جو میں بلائیں بلائیں علماء ہاں، گنگوئی صاحب و ایدگہ ہمیشانی کرا علم وانی۔ تو منی عزیزاں، ڈابیل مدرسہ توکا مدرس ہم بی چیزی سال۔ او پدا ہمیں میں بلوچی عالم مولوی نور محمد وتی ملکا کیت ادا دین کار کا، تبلیغ کار کا، اور چچو محنت کا، بلے اللہ ہر کسا را ہدایت بدن۔ تو حق یکے سرا واضح بیت، حق وقتی کہ یکے سمجھا کیت، پدا آرا چون و چرائیں موقع نہ بیت کہ ما حقا بزانی، انگت تک ما وتارا ناحقی توکا داری۔ ای وہ پادے پر دیگے، صاف ظاہر ہے۔